نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، علی ولی اللہ دے دشمن تے لعنتاں، امام زمانہ دی آمد اور سلامتی واسطے بلند تر صلوات۔ سوہݨی صلوات پڑھو۔ الحمدللہ کافی ٻیٹھے ہو، بلند صلوات پڑھو۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. اللہ تیری توحید بچی اے۔ جیڑھے اس نیت تے ٹر آئیو، ونڄو انہاں نوں مکان ݙے آؤ۔ جیڑھے وسدے ہن تے نال دا وسدا کوئی نہ، جݙاں 10 محرم کوں اجڑن بھرا دا کفن کوئی نہیں، بھیݨ دی چادر کوئی نہیں۔ کلمہ بچیاں تیرے رسول دیاں۔ او میݙا کریم اللہ رل ڳئیاں وسدیاں دھیاں علی بتول دیاں۔ میرا اللہ، تیری کائنات اچ کسے نبی دے پتر ایویں نہیں رلے جیویں علی دیاں دھیاں رل ڳئین۔ ایہو جیہاں رنگ دیاں رلیاں نی علی دیاں دھیاں جو قبراں نال قبراں ہی نہیں رلیاں۔ بھلا ہووی۔ مقدر ویکھ بھیݨ تے بھرا دا، بھرا نوں ہتھ کٹ کے مارن، اوندی بھیݨ نوں ہتھ ٻدھ کے۔ بھرا نوں کربلا دے جنگلاں اچ مارن، اوندی بھیݨ نوں کدی اس بازار، کدی اس بازار۔ پتھر مار کے آہدے ہن، جیڑھی میلے چولے آلی اے، یا باغی دی بھیݨ اے۔ بھلا وی میں کوشش کردا پیا، ڈھیر دیر ٻیٹھا رہیاں۔ نوکر ہاں۔ بھرا نوں ہتھ کپ کے مارن، انہاں دیاں بھیݨاں نوں ہتھ ٻدھ کے مارن۔ ہائے ہائے۔ مومن سوہݨا سوال کیتے، ایہو جرم ہے جو علی دی دھی آئی۔ شام دے بازار اچ سجاد آکھیا، اماں پوری کائنات تے نظر مار، انج کوئی لہندے جیویں توں لتھی؟ اماں توں لہہ پئی ہیں، میݙی رات وہہ پئی۔ بھلا وی لکھ واری آکھاں۔ نوکر ہاں چاچا، بھراواں دے ہتھ کٹ کے مارن، بھیݨاں نوں ہتھ ٻدھ کے مارن۔ بھراواں نوں کربلا دے جنگلاں اچ مارن، انہاں دیاں بھیݨاں نوں چاچا کدی اس ڳلی، کدی اس ڳلی۔ پتھر مار کے آہدے ہن، بدلے لے لو، علی دیاں دھیاں آ ڳئین۔ بھلا ہووی بھئی، سوہݨی ہے کیتی ہے۔ أدركني۔ اچھا، لکھ واری آکھاں چاچا، میں کوئی تھکدا پیاں، مقدر ویکھ بھیݨ تے بھرا دا، جیندے اتے ٻہوں ماݨ نے، سو بھرا نوں مسلماناں ہتھ کٹ کے مارے۔ بھراواں نوں ہتھ کٹ کے مریندے رہے، انہاں دیاں بھیݨاں نوں ہتھ ٻدھ کے مریندے۔ بھلا ہووے بھائی۔ أدركني، ہک ویݨ کرݨے۔ أدركني في سبيل الله، اللهم صل على محمد وآل محمد۔ غریباں دے توں چھوٹا ویر ایں، اکبر دا میݙی دھی دے سر دا تاج ایں۔ او توں خیال کریں، میدان دے وچ تیݙے ہتھ وچ میݙی یا حسین۔ چاچا، میں ایہو پورا بند سݨوینا۔ کربلا دا واحد شہید ہے علی قاسم، جیکوں کربلا دے تسے چاچے اکبر جیویں اپݨے ہتھاں نال چا کے زین ذوالجناح تے ٻہائے۔ بھتریجے نال اکبر دے تسے بابے جیڑھی ڳل کیتی ہے، جمعہ بھرا، غریباں دے توں چھوٹا ویر ہیں اکبر دا۔ میں سمجھا سڳیا مکاݨ ہوسی آئے جو روݨ ٻیٹھے وے۔ تے میݙی دھی دے سر دا تاج، توں خیال کریں، میدان دے وچ تیݙے ہتھ وچ میݙی۔ کربلا دا چاچا تسا گھوٹ آہدے، چاچا کجھ فرماوݨا چاہندے ہو؟ اکبر دے بابے جیڑھی بھتریجے نال ڳل کیتی ہے، جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ سید آہدے کریں قتل اکبر دے، او قاتل کوں، میݙا قاسم نیک مزاج، او جے بچ ڳیا تاں لازمی لٹݨے میݙی بنری دھی دا۔ سید آہدے ایکوں نہ بچاویں، جے اے بچ ڳیا بنری دا ݙاج۔ سئیݨ مکاݨ قبول کری۔ زوار صاحبا، حسن دا یتیم میدان اچ آئے۔ جیڑھے رووݨ آئے ٻیٹھے ہو، لکھ واری چاچا۔ اچھا، غریب آہدے توں چھوٹا، ویر ہیں اکبر دا۔ تساں سمجھا ہی نہیں۔ تے میݙی دھی دے سر دا تاج، توں خیال کریں، میدان دے وچ تیݙے ہتھ وچ میݙی لاج۔ مزاج ملے سے آنسو آسن۔ سید آہدے کریں قتل اکبر دے او قاتل کوں، میݙا قاسم نیک مزاج، او جے بچ ڳیا تاں اوں لازمی لٹݨے میݙی بنری دھی دا۔ سئیݨ پرسہ قبول کری۔ اللہ تہاݙا بھلا کرے۔ پروگرام تاں کجھ ہور ہئی، لیکن زیادہ طول نہ ہو ونڄے۔ سوہݨا رو ٻیٹھے، ہک ویݨ میں ٻیا کرݨا چاہناں۔ جس بادشاہ دے میں ݙکھ سݨاوݨا چاہناں، ایندا ناں ہے امیر قاسم۔ کݙہیں ذاکر علماء توں پچھئے امیر کیوں ہے؟ زوار صاحبا، ایں واسطے امیر ہے۔ حسن دا یتیم کمبر جیویں مولا بچیاں دی زندگی کرے، 13 سالاں اچ اپݨے ہتھ نال کھاݨا نہیں کھادا۔ 13 سالاں اچ اکبر جیویں ماء کھویندی رہی ہے، پتر کھاندا رہے۔ اڄ جݙاں زین توں مقتل اچ جھݨے، اکھیں وسدیاں پئین، جھݨدا وی پیا ہے، تاں رو رو کے پیا آہدے یتیم نواز، او یتیم سمجھ کے ہݨ لاش یتیم۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، نوکراں، جیڑھے جواناں دے پیو ٻیٹھے ہو، دھیاں دے پردے ہوونی۔ آہدا پیا یتیم نواز، یتیم سمجھ کے ہݨ لاش یتیم۔ ہائے غریبی۔ نوکراں، تیکوں واسطہ اکبر او اصغر دا، میݙی لاش خیمے۔ سݨسو جیڑھے ماتمی ٻیٹھو، نوکراں، نوکراں، اجازت ݙے، اڳلی سطر چاچا اوکھی ہے۔ اکبر دے بابے دی پڳ لہہ پئی، قاسم، ایݙے وݙے واسطے کیوں لیندے؟ اچا ویݨ کر کے پیا آہدے، میݙے پھس ڳئے پیر۔ تیݙی مرضی ہے بھائی، میݙے پھس ڳئے پیر، او رکاباں وچ میکوں زین توں آپ۔ ہائے غریبی۔ سئیݨ مکاݨ قبول کری۔ سدا ویڑھے آباد ہوون۔ جنہاں ویڑھیاں اچ مولا دے منݨ آلے رہندے پئے ہو۔ اے تہاݙی محبت تے ہک جملہ میں صاحب دا پڑھے۔ آہدا پیا یتیم نواز، او یتیم سمجھ کے ہݨ لاش یتیم۔ بھلا ہووی۔ تیکوں واسطہ اکبر او اصغر دا، میݙی لاش خیمے۔ بھلا ہووی۔ اچھا جے اجازت ݙتی آئی، اتھاں ہی بزرگاں دا جمعہ، پھر ہک ویݨ یاد آئی۔ یتیم بھتریجے سݙے، تسے یتیم سݙے، تساں چاچا ٹر پئے۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھو، حالت کیڑھی ہے؟ شبیر دے پہنچݨ توں پہلے بھڄ لاش تے ڳئے۔ ماتم سوہݨا لڳدا ہے بھائی۔ بھلا ہووی، سئیں پرسہ قبول کرے۔ ماء حسین دی میرے بھائی دا فرش عزا وچھایا منظور فرماوے۔ یتیم گھوٹ دے لٹے سڳناں دے صدقے، جتنے مومنین مومنات بیمار ہن، میرا بیٹا سمیت، مالک اللہ سب کوں صحت کلی عطا فرما۔ مالک میرے بھائیاں دے گھراں تے فصلاں تے کروڑہاں رحمتاں دا نزول فرما۔ جیڑھے بے اولاد ہن جھولیاں آباد فرما۔ دیسیاں پردیسیاں دی خیر فرما، محمد ہاشم دی زندگی دراز فرما۔ جتنی ٹرین سب دا ٹریا قبول فرما۔ مرحومین دیاں قبراں منور فرما۔ بالخصوص ساݙے بھائی محمد اسماعیل دے درجات بلند فرما۔ اللہ جمعہ خان دے ٻچیاں دی خیر فرما۔ پوری قوم کوں آپس اتفاق و اتحاد نصیب فرما۔ ایک حصہ عبادت دا مکمل ہو ڳیا۔ نبیاں دے سلطان دا فرمان ہے، زینوا مجالسکم بذکر علی عبادہ، اپݨیاں مجلساں نوں زینت ݙیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر نال، کیوں جو علی دا ذکر افضل عبادت ہے۔ فرمان رسالت مآب پورا کرݨ دی خاطر ہک سوہݨی تے اچی صلوات پڑھو۔ ابا، اے پیا ٹائم۔ ہک ݙیڈھ شعر۔ ساراں دا پروگرام ہے جی۔ بالکل نواں قصیدہ پڑھݨا ہے۔ جے تساں وصول کرو تاں پڑھاں چا۔ ہک سوہݨی صلوات پڑھو۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر مارو، ݙیکھسو تاں میں پڑھساں۔ جیویں خالق دے ناں بلند ہے، بہت بڑا احسان ہے اس خالق دا۔ آؤ بسم اللہ۔ تہانوں سانوں اشرف المخلوقات بݨایس، خوبصورت انسان بݨا کے اس اللہ نے تہانوں سانوں بے وارث نہیں چھوڑیا، 14 بے عیب معصوم عطا کیتن۔ کوشش کرو جیویں خالق دے ناں بلند ہے، بآواز بلند ہو کے نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری، دوسرا نعرہ حیدری، تیسرا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں کل ایمان سپر پاور طاقت نال حیدری۔ اللہ تہاݙا بھلا کرے، پڑھیے قصیدہ جی۔ جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے۔ اکبر بھرا سݨدا ٻیٹھے۔ جیڑھے ذکر اچ آپ، میں تہاݙا ہر ویلے نیاز مند ہاں۔ زندگی دراز ہووے، میرا سوہݨا بھرا ٻیٹھے، ملک بلال حسین۔ اوہی ہر ویلے، اساں ݙوہیں بھرا ہر ویلے تہاݙے نال، گھر ہے ساݙا۔ تے ساکوں پتہ ہے سہی جو کیویں ٻلیندے وے۔ جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے۔ اوئے ملاں، اوندا صلہ پچھدی کیا ہوندے؟ جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، جوانو ٻولے کرو بھائی۔ جیڑھے ذکر اچ چاچا جی آپ خدا ہوندے، اوئے اپݨا مقدر ویکھ، جتھاں توں ٻیٹھے اتھاں اللہ بھی شامل ہووے۔ جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، اوئے ملاں، اوندا صلہ پچھدی کیا ہوندے؟ میݙو ݙیکھی بھائی۔ اوئے ایکوں عجب سمجھ کے او سݨدا ہے جیندی ماں دا کھیر صفا ہوندے۔ آؤ بھائی۔ اور شام نہیں لئی، سویر نہیں لئی۔ تساں سجیندے پئے ہو سو منبر عزت آلے بھرا دے حوالے۔ شام نہیں لئی، سویر نہیں لئی، تھوڑی نہیں لئی، ڈھیر نہیں لئی۔ اوئے تیں فیاض منگݨ تے دیر لئی اے، حسین ݙیوݨ تے دیر نہیں لئی۔ اور ہر کہیں نوں نہیں نصیب وسائل حسین دے۔ زندہ ضمیر لوگ ہن قائل حسین دے۔ اوئے پہلے ازل کنوں ول بعد وی حسین، ملاں انگلیں تے نہیں ڳݨیندے فضائل حسین دے۔ زندگی ہووی توقیر، چلو آ ڳئے، مولا زندگی آلا تیکوں ٻچڑا ݙیوے۔ ہک ادب یا پڑھاں چا، اوکوں رنگ وچ مولا رنگ چھوڑے، جیڑھے دل تے رنگ حسین دا ہے، جیندا طور طریقہ چال چلن سب رنگ تے ڈھنگ حسین دا ہے، جیندی لوں لوں نام علی دا چئے، جیندا ہر ہک انگ حسین دا ہے۔ اوئے ݙیسی جنت دیاں ٹکٹاں رب اونکوں، جیڑھا یار ملنگ حسین دا۔ نہ، تساں پچھلے ناراض ٻیٹھے ہو بھائی۔ پتر علی دا بخت اقبال ونڈیندا ہے۔ بس بھائی، عظمت کریم کربلا۔ نہایت توجہ، جیڑھے بے اولاد ٻیٹھے ہو، جھولی دراز کرے۔ جیڑھے بے رزق ٻیٹھے ہو، جھولی دراز کرے۔ آئندہ سال پوریاں نہ ہوون، کریم اہل بیت دا بوہا نہیں پھرنا۔ بخت اقبال۔ سبحان اللہ۔ جیندا ایمان، جیندا عقیدہ ہے، پتر علی دا کریم کربلا بخت اقبال ونڈیندا ہے، ہتھ اچے، حیدری۔ سبحان اللہ۔ جمعہ بھرا۔ دور دور تک صدائیں دیتی رہی جنت مجھے، دور دور تک صدائیں دیتی رہی جنت مجھے، میں نے مڑ کر بھی نہ دیکھا کربلا جاتے ہوئے۔ پتر سبحان اللہ۔ چلو ہک شعر ٻیا پڑھاں۔ سݨدے ٻیٹھے ہو؟ ناراض ٻیٹھے ہو؟ شہباز بخاری تے کوئی رنجش ناراضگی ہو سڳدی ہے، علی مولا نال کوئی ناراضگی نہیں ہو سڳدی۔ ساری دنیا علی کوں منو، علی علی رہݨا ہے۔ تے جیکوں علی چھوڑ ݙیوے، ہوندا بچدا ککھ نہیں۔ او پتر علی دا۔ اچھا۔ پتر علی دا، پتر بخت رب دے وانگوں کرم حسین کریندا ہے۔ تساں رب دے وانگوں۔ اچھا، ذاکری ہک لا ہے بھئی، بندے پہلے ٹھڈے ہوون تے ول اتوں قصیدہ بھی ٹھڈا۔ جمعہ بھرا۔ ایکوں نہ پڑھوں۔ چلو، بھرا جو آہدا پئے۔ ہاں، من میرے بھائی، میری نیک صلاح، گھر اتے علم عباس دا لا۔ اوئے مومن آکھن، ذاکر نہ منن، ہو ہی نہیں سڳدا۔ تساں نال سوہݨے ہیں بابا۔ والے تے بھرا ہے، جگر ہے میݙا۔ من میرے بھائی، میری نیک صلاح۔ سوہݨا مشورہ، سوہݨا اکبر بھرا، جگرو، وظیفہ بھائی۔ من من، مولا رزق برکت پاوے، اللہ رزق حلال وسیع ݙیوے۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت۔ اچی بولو بھائی۔ ولی اللہ دے انکاری تے لعنت۔ بے شمار۔ پاک سائݨ زہرا دے دشمن تے لعنت۔ بے شمار۔ نعرۂ حیدری۔ من میرے بھائی، میری نیک صلاح۔ توجہ بھائی، محبت علی دا پیارا جیہا ایئر کنڈیشن چلاوݨ لڳا، گرمی دور۔ من۔ عام دا نہیں ہے، خاص دا ہوندا ہے، قدر قدر شناس دا ہوندا ہے۔ اوئے باقی سارے جھنڈے ہوندن، علم تاں صرف عباس دا۔ سدا جیو۔ سائیں لکھ واری، لکھ واری، لکھ واری بھائی جی۔ میں تاں ݙیہدا کھڑا بھئی کݙاں آکھسو۔ اوئے بچہ۔ نعرہ مرا بھائی۔ اللہ بابے دے درجات بلند فرماوی۔ سبحان۔ عام دا نہیں ہے، خاص دا ہوندے۔ قدر قدر شناس دا ہوندے۔ اوئے باقی سارے جھنڈے ہوندن، علم تاں صرف عباس دا۔ سبحان اللہ۔ پچھلے نہیں پئے ٻولیندے، بھائی اٹھی کھڑ نعرہ سݨا، اٹھی کھڑ میرا بچہ، اٹھی کھڑ، توں اٹھی کھڑ۔ ہاں، ہتھ اچے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ملاں کوں حق دا نظارہ نی پچدا۔ ملاں کوں حق دا نظارہ نی پچدا۔ علم دا نظارہ پیارا نی پچدا۔ اوئے جیویں کتی کوں کھیر پچدا نی باقر، حرامی کوں حیدر دا نعرہ نی پچدا۔ اوئے ٻولو مومنو، نعرہ سݨا بھائی۔ سبحان اللہ، میں لکھ واری جی، لکھ واری۔ زندگی ہووے۔ سارے ٻولو بھائی۔ یا علی۔ من میرے بھائی میری نیک صلاح۔ راضی ٻیٹھے ہو؟ اکبر جیویں اٹھی کھڑ ہک نعرہ سݨا، اٹھی کے، اٹھی کے نعرہ سوہݨا سݨوا، جیویں آپ سوہݨا ہی، سردار سوہݨا ہی۔ آہا۔ آہا۔ جیندا صدقہ رزق ملدا ہئی، اوندی ݙتی ہوئی خیرات نہ سٹی۔ اوئے توں جو کجھ منگدی مل ویندے، گھن ہتھ وچ سوغات نہ سٹی۔ جیویں روزے حج نمازاں فرض ہن، ایویں شاکر در سادات نہ سٹی۔ جے بغض غازی دے نال رکھوئی، ول جنت کیتے وات نہ پٹی۔ تہاݙی مرضی ہے بھائی۔ ہݨ ہی جیڑھا نعرہ نہ مارے، اوکوں نعرے آلا ول۔ سبحان اللہ۔ ہو ڳئی پڑھائی۔ ہݨ ݙس اقبال۔ سبحان اللہ۔ اچھا۔ زندگی ہووی۔ مولا بچے کوں صحت ݙیوی۔ حرامی کوں نعرہ کیویں پچے، حرامی جو ہا۔ ہاں۔ نعرہ حیدری۔ پنج پاک دا صدقہ ہے غذا کھاندا ودا ہاں۔ میں کنجوسی کراں محمد دا مجرم، جے تہاݙے چوں کوئی کرے علی پچھے۔ پنج پاک دا صدقہ ہے، غذا کھاندا ودا ہاں، اکسیر ہے ٻہوں کھا کے شفا کھاندا ودا ہاں۔ اوئے صفدر میرا طوفان بھی راہ روک نہیں سڳدے، کیوں؟ عباس دے پرچم دی ہوا کھاندا ودا ہاں۔ توقیر نعرہ سݨا۔ اٹھی کھڑ میرا بچہ، پنج نعرے پنجتنی، 1.25 لکھ، نعرہ حیدری۔ توجہ بھائی۔ اپݨے گھر نوں جنت بݨا، گھر اتے علم عباس۔ اپݨے گھر نوں جنت بݨا، گھر اتے۔ بھائیا ناراض ٻیٹھے ہو؟ ہک نعرہ سݨا بھلا، میں ݙیکھاں توں فٹ ٻیٹھیں۔ سݨا میرا ویر۔ ہاں۔ اپݨے گھر نوں کون؟ عباس۔ ہݙو ݙکھائے جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو۔ الحمدللہ سارے حلالی موالی ٻیٹھے ہو۔ نہایت توجہ چاہنداں۔ نبیاں دے سلطان فرمیندن، یا علی تیرے ناں تے خوش ہوسی او جیڑھا اپݨے پیو دا ہوسی، حرامی دا کم ہی نہیں تاں علی دے ناں تے خوش ہووے۔ آؤ عظمت عباس سݨاواں، سر چو حلالیو، میݙو ݙکھائے بھائی، نہایت توجہ چاہنداں۔ پاک حسین، اڄ وی علم عباس توں ݙردن۔ زندگی ہووے۔ نہایت توجہ چاہنداں۔ پاک ہر منکر دا جگر جلا، گھر اتے علم عباس دا لا۔ گھر اتے علم۔ ساری زندگی عباس کوں سامݨے ٻہا کے آہدی، عباس بھیݨ ہک دعا منگدی ہوئی، توں آمین آکھ۔ غازی آکھیا، منگ دعا۔ دھی علی دی آکھیا، میݙا اللہ میں منگدی ایہو کجھ ہاں، جتنے تئیں میرا عباس جیوے میں اتنے تئیں جیواں۔ آسمان دو منہ کر کے آکھیا، اے وݙی پردہ دار ہے، ٻہوں چر تئیں جیوے۔ آہدی ہئی، عباس توں ہیں تاں بھیݨ دا برقع ہئی۔ بھلا سئیݨ مکاݨ قبول کری۔ عباس توں ہیں تاں بھیݨ دا برقع ہئی۔ اچھا، جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، اے میں ہتھ ٻدھی کھڑا، ہتھ کھڑا کرو۔ جیڑھے کربلا دے زوار ہو، جیڑھے نہیں ڳئے، صدقہ انہاں ݙینہاں راتیں دا۔ اوکھی پئی ولدی ہے بھرا دا چہلم کرݨ واسطے۔ 6 صفر دی شام وچ ٹری ودی ہے۔ زوار میری ڳل دی تائید کریسن تے جیڑھے تاریخ نال وابستہ ہو، ہاشمی جواناں چوں علماں آلے عباس دا قد ٻہوں بلند ہئی۔ ایویں ہئی؟ ٻولو بھائی، ٻول کے جواب ݙیوو۔ ٻہوں بلند ہئی نا؟ ہݨ جیڑھے زوار ٻیٹھے ہو، چاچا میکوں ہݨ توں ݙس، قد ساریاں توں بلند ہئی تے قبر ساریاں توں چھوٹی کیوں ہے؟ یا حسین۔ آہدا پیا ہک طعنہ شمر نے۔ ہک یا ݙیڈھ ویݨ کرݨے، ہک طنزیہ شمر نے بھائی جی۔ او ڳل کیتی تے عباس دی لاش تے آ کے، او اٹھی ݙیکھ غازی میں گھن آیاں تیݙی بھیݨ دی چادر۔ جیندا سینہ ݙکھے ماتم نہ کرے۔ بھلا ہووی۔ اٹھی ݙیکھ عباس میں گھن آیاں تیݙی بھیݨ دی چادر۔ سردار دے قاتل عباس نوں ہک مہݨا ݙتے۔ جیڑھا تیکوں وطن توں او کھلیا ای جرنیل عباس، بݨا کے تیݙے او سردار کوں چئی کھڑا اوندیاں زلفاں وچ۔ ہتھ نال ہن، سینے تے نہیں ہے۔ بھلا ہوئی۔ نوکر چاچا۔ تیݙے او سردار کوں چئی کھڑا اوندیاں زلفاں وچ۔ کراں ہک ویݨ کراں تیݙے مزاج دا۔ نوکر ہاں۔ بلاول آلے دی دھرتی تے ٻہہ کے رووݨ آلا مکاݨی مومنا، وفا دے پروردگار دی لاٹ تڑپی آئی۔ سردار دے سر دے پاسے ݙٹھاس، اچا ویݨ کر کے پیا آہدے، پیا ڄاݨ کے لکھدائی۔ میݙی لاش کولوں تیݙا قاتل سارے۔ ماتم سوہݨا لڳدا ہے۔ غازی آہدے مجبور ہاں میں، میکوں آپ سنبھایا ای میرے قیمتی۔ کوشش کریں بھائی۔ اجازت ݙے، جیڑھے ویݨ واسطے مجلس بھری ایم۔ ہک ہتھ اچ علی دی دھی دا برقع۔ میں مر ونڄاں تینوں اڳلی سطر نہ سݨاواں ہا۔ ٻئے ہتھ اچ مظلوم دا سر۔ زوار صاحبا، اتھوں آ لڳے جتھوں چھوٹی بتول روندی کھڑی ہئی۔ جݙاں ماں دا برقع ݙٹھاس، نکے نکے ہتھ جوڑ ڳئے، اچا ویݨ کر کے آہدی اے، میݙے پیو دا قاتل، میݙے در لا گھل ݙے چا چادر آن، یا حسین۔ آہدی اے میں توں قسم چوا، بیل برقعے دے اوکوں ٹرݨ دی ݙے۔ آہدی اے چادر نہ ہووے او ٹر نہیں۔